ارے شرف گوشت حسابیں؟ گوشت ہے 900 ہیں۔ 900 ہیں؟ جی ہاں۔ ہمارا بیٹا کو ما 5 کلو زورگا ہیں۔ 5 کلو زورے شما یک ٹائم گو، پروانی 50 کی کم بھی دیا، سر، 5 کلو گوشت کش گڑا۔ بس، بلے سر۔ نمونہ برنے راوگا آئی نا۔ نمونہ۔ توار کا؟ نمونہ مر میلی۔ یڑے ٹیم پاس کا، شر نمونہ، بلے کیتن گو۔ آؤ، بلے گو نمونہ۔ آؤ نا۔ آؤ۔ نمونہ کائے گو تو؟ کجا؟ پکنکا روگا ہیں۔ تو برو، آؤ۔ بلائے تو۔ آنگو کوا؟ کوا روگا پکنکا۔ کائے گو؟ آؤ۔ تو دن چوک نہ ہو؟ تو سے گوشت آرڈر داتا۔ تو اے سامان برو، ماسٹر اصل دکان آرڈر کا۔ ما لوگا لگن کائیں گڑا۔ ما شما گوشتاں انشاءاللہ تیار کن شما لگ بس صحیح ہے۔ ما لوگا لگن کائیں۔ تو برو لوگا لگ بیا نا۔ آؤ۔ آؤ شما تا برو، ما شما گوشتاں تیار کن۔ لوگا لگی۔ آؤ برو لوگا لگ بیا۔ آؤ۔ آؤ جلدی بیا۔ برو تو سے بیا۔ تی سامان چی چی ہاں؟ سامان 2 کلو ٹماٹر ہاں، 1 کلو آلو، 2 کلو پیماز، 4 کلو چاول، دو چائیتاک یا شکرے، یا پیپسی وڑا کارٹونی بکنی گو سامان شرے۔ بس تو بر چکرے بجان بیا تیار انشاءاللہ۔ شر۔ نمونہ جان، نمونہ، یا اللہ۔ نمونہ جان، نمونہ۔ ہاں۔ ارے، یا، تو چون بو؟ تو چون ہے؟ اما۔ تو چون بو؟ تو دیوال پر جا۔ من اما پاہدا گو گوشی ترا پکنک بریں گو برو لوگا لگ بیا۔ من وترا لوگا لگتا من سکا لگ من دل تو۔ اے چونو سوچ من لوگا لگ بیا۔ اے کجا پاہدا کجا انو؟ اد بازاراں گوشی من ترا پکنک بریں گو۔ پدا برا مودا، پدا، پدا شر درد میچنے۔ اشارہ تو تر دمتے۔ برے۔ بچا گوشو؟ ایشا؟ بچا گوشو پہاد کجے؟ پہاد چی کنے؟ پہاد چی کنے؟ نمونہ گانا کتا تے پکنک برنگ پر لوگا لاگ بے دندا شمارا گونا؟ بھیا، لوگا شتا۔ لوگا شتا، لوگا شارے۔ اشما گنوک تا لوگا لاگ بے چون دندا شمارا گونا؟ ما نہ اشتا لوگا بلگ، ما اشتا برو لوگا بلگ زانا۔ چما لوگا بلگ؟ پکنکا روگا برنے کو گوشت موشت چنتو آ۔ نہ لوٹ چپ گوشت، گوشت ہمیں وڑ دیا کہ لوگا لاگ بیا۔ اگر جو کر جندا میں مرتے۔ لوگا بلگ بیا۔ ما نہ اشتا برو لوگا بلگ بیا۔ بھیا شو لوگ شی ماری لوگا لگ نو کئی۔ حفیظ شو شی ماری لوگا لگ نو کئی۔ ما گو لوگا لگی تو کہتے بلکہ ترا حال دے ما پکنکا روگا ترا برنی گو ترا حال دے بلکہ۔ اے شرے حال دے کہ اتکا جتکے دیوالا، جتکے پہ دیوالا ترا۔ جندا من گو پر لوگا لگ بیا، اے گوشوا گوشت تک گوشوا وتگا۔ لگ دیوالا کون جند بی ما دنیا آپ مارت کا ما۔ اے شما گوشتا گو۔ نالائکا، بر بچو۔ ارے حفیظ۔